اولئک علی ھدی من ربہم اولئک هم المفلحون. عنوان دا آیت سرے البشارت الدنیوی والاخروی دوار دا شامل دے. دا شان دا اللہ تعالی کلچے صفات دا شاہ ذکر کی نبیاغ سرا داغی بدلے مرتب کی پائے باندے دا ترغیب دا پارا ذکر پڑے کہ جدید دنیا دنیاوی جزام ذکر کی علی ھدی من ربہم او اخرین ذکر کی اولئک هم المفلحون. ادوار دا بشارت ویلی کی اولئک دا اسم اشارہ و صیغت جمع سرا دے ٹول تا شامل و ضمیروں پہ اسم اشارہ کی نام معروف فرق ہے. ضمیر کے نفس ذات مرادی اور پہ اسم اشارہ کی ذات مع صفت مرادی دار و مدار پائے صفت بانی پہ ذات بانے نہیں. تو قرآن کریم احکام خاص کر رحمتنا یا عذابنا دے تعلق دے صفات سر ہے ذوات پسند نہیں ذکر اسم اشارہ وڑے نا اگر شرایتوں نے چکل نازل دل ہدى للمتقین نظری مصداق سوق باوقت کے صحابہ کرام کا لیکن بیام اللہ اولائک و اسمانا کدا صحابہ یو کدری پشان نور دی صفات والا خلق کی کبار زمانہ کی اولائک آئی ٹول تشاملی اداول شاملی ذکر دا مخکنی صفتنا اصل کے علت دے دی رستنی حکم دا پارا حکم سے منگویلو موصوف بصفت بانے مرتب شی صفت علتی دا حکم دا پارا دا ایمانیات و دا عبادات و دا صفتنا دا اصل کی وجہ و دلیل لے دی دا پارا چالا ھدی من ربہم دی پیو ہدایت بانے کلک دی آ ہدایت عظیمہ چی ددید رب دا طرف نہ آگل رہے دا لفظ بزان ظالمانہ کہ نعلا کی معنی تمکن دو چتواری دا ودن کی تنکیر دا پار دا تعظیم دا علا ہدن علا کی معنی دا علو راضی و علو سربیات تمکن مرادی یوش سڑے پہ اسی بانی سور شی نو متمکن شی پائے بانے کلک شی نا اکثر قرآن کریم در نیکان مبارکی دائی علا ذکر کی در جنت والا مبارکی اور در جہنم والا مبارکی فی ذکر کی کافران فی ضلال مبین فی دن ندی پہ گمراہ کی دن ندی نو لفظ علا کے بشارت سے جزام مومنان اچت خلق دی پہ ہدایت بانے دا سکلک دی لیکن سڑے جی پس فرلے بانے کلکی پریوزی نا دی پہ ہدایت بانے کلک دی قطن پریوزی پیتی چاپی رکڑی کم ہدایت دے ہدن نکرا کو تنکیر دے تر تعظیم نپار دے ہدایت دے عظیم الشان وے مرتبے والا ہدایت دے دی بیوانے کلک دی بیاس نے سوک ہدایت ہوئی چدا ہدایت چرے ہر سڑے زان لد ہدایت دعوی کئی کن فرعون ہم دعوی کرے وما اہدیکم الا سبیل الرشاد زتا اس کا ہدایت دار ہیں ناکار مولیان پیران ہوئی منصرم ہدایت دے منصرم ہدایت دے یا سڑے قرآن و حدیث سے پرے خرے نفس و تقلید با نروان دے دے زب ہدایت بانے نہ اللہ پہ رد کی بلے ٹولو چنا من ربہم ددی سرا ہدایت دے چھ درب دا طرف نہ نازل شعرہم من سر داغد طرف نہ وحی نازل شعر ددی درب دا طرف نہ قرآن و حدیث دے آگے نے چکم ہدایت ماخوذ دے نپائے باندھا خلق لگریم نو ہدایت ددی درب دا طرف نہ وحی منزل لے اہل باطل خلق چلے یہ خود وحی نہ خلاف روانی کرنا
نو پہ ہدایت کی شرط دارے چھ من ربہم درب دا طرف نہیں شاہ قرآن و حدیث سے من دپارا اور قرآن و حدیث کے دننا دا دین ثابتی اجماع آغا پا حدیث راو قرآن سر ثابت تا ناغا دا دین خارج امرن رے بل سرے و اولائکم والمفلحون نو ہدایت بانے کے دل دا دنیا صفت تے کہ دی کسانو تا محتدون ویلی کی ہدایت والا خلق ابتدائیں انتہائی او شان شلو ہدل للمتقین ویلو قرآن ہدایت دے متقیان دا پارا نو سوال دارے دا ہدایت کرے پا متقیانو کے راغے دتے او راغے پا کی کنا علا ہدم من ربہم اد ہدایت دا قرآن مراد و دت ہدایت دا اہل قرآن مراد تکران نشتا اولئک هم المفلحون داول تکراریوں کو اور حرف عاطف سرے کو حرف عاطف دل رو چہ دا مخکنی پہ حکم کی دا داخل شی مخکم حکم سرے دا جزا دا مخکنون صفاتو نو دا مرتب دے پائے صفات مخکنوں باندے دا صفات مخکنی سبب دے دا فلاح بیا دوبارہ اولائکہ ولی راوڑا دا تاکید دا پارا دا تاکید ہوئی چرا مخکنی صفات چری لگسنگ چی سبب دا ہدایت دا دنیا نو دارنگی دا صفتون سبب دا پار دا فلاح پا تاکید سر رد کی بادشاہ مانی چاہیے دا فلاح دا پارا نور الاری جوڑی کری نور الاری نیشتا بس دا ذکر ارگر اس دے مقام کی تاکید مراد ہو نو اولئک هم معرفہ راوڑے دا المفلحون خبر معرفہ راوڑے دا ہم ضمیر فصل منس کی راوڑے دے حسر معنی دلالت کی بس دغ صفتون والا خاص دی فلاح والدیم دے منوس سے سوال اللہ علیہ جواب کو مفلحون دا فلاح نماخوذ دے دا فلاح ناغست شعر دے فلاح بلغت دا عرب کی نفس سیری کول او یو شعر استل او قطع کول جدا کول نو دارنگی شکم سڑی فلاح اصل کا سمانا مصیبتون تنلرشول تکالیف اشلول او مقصد طور سید کنا نو فلاح پا عرف دا قرآن کے آگئی کی دوسی داخل لی مقصد حاصل اول ادھا مصیبت نابچ کے دل دا دوڑا شراجہ میں کے دے تا فلاح ور یو شیر آئے تا فوز ہوئی فوز تو نیل المراد اور فلاح ستو نیل المراد مع النجات من المصیبہ دوڑا سیدشی نارکل او قرآن کریم کی فلاح بس صرف جنت دوبارہ استعمالی شد ابتدان و تسڑے داخل شی ولی چھ ابتدان داخل نشی نو خصن سے مصیبت کو خواختشن نو فلاح معنی موجود نشوا نو فلاح چھ کم دے استعمال شیر آغا دخول اولی د جنت توئی ولی ذکا دے مقصد طور سے من کل الوجہ اور دا ہر قسم مصیبت نہ بچ اور داڑو تلے نے دی تو بشرا بشارت کاملہ ہوئی ذکر المفلحون کے دوڑ معنی و مراد کل کلال المفلحون والفائزون کی بیا فرق مرادی نو پدے کی بیا سوال ہو اولائک اشارہ خود پنزو صفات نشوا چدا پنزو صفتونا بچا کے راج جمعی ایمان پکی منزونا پکی و انفاق ہم پکی داخلق ببس جنت تزی بس سوک جنت نشید لے حسر دے گا داو دلالت کی بیبانی شی او سڑی ایمانو لیکن عمل کے کوتا ہیوا نو دا سڑیم جنت نشید لے اور دا مسلک دے دا خوارجو ادا مسلک دے دا معتزلہ
چاہیے بھی فاسق بے عمل سڑے اگرچہ مومنی خوارج ہوئی دے ہمیشہ بجانم کی معتزلہ ہوئی اگرچہ خوارج ہوئی دے کافر شیر معتزلہ ہوئی کافر نے لیکن ہمیشہ وہ بجانم کی ددی آیت ناغی دلیل نہیں سی جو گرے کیلا فلا جنت توئی حسر کڑے پدے پنزو صفات کے نم گرائے جواب تے اشارہ اکڑے چھنا فلا جنت تا نوی صرف فلا ویلکی دخول اولد جنت تا اور آغیر پارا ایمان کاملہ صفات کاملہ پکار دی نو دا حسن نمت صرف دارا ہوا تھا چدا پنزو صفات دوالے چرے خاص دی بجنت تا ولن داخلی نو غبان مادہ فلا قرآن کریم کی سلویخ کرد دا دنیا والا خلق چرے دا دنیا کامیابیت فلاح ہوئی سورہ دعا کی راجی سلور شپیت کے فرعون ہوئے قد افلح اليوم من استعلا دید دنیا کے فلاح ہوئی کر اور فلاح عام طور لگموے لاد آخرت مبارک استعمالی قرآن بیا ذکر کری نفی دا فلاح اور اشفق سببون ذکر کری لا یفلح الظالمون لا یفلح المجرمون ظلم جرم سحر افتراء اللہ مرتد کے دل کفر دید اسباب دا عدم فلاح نفی دا فلاح اور باقی اسباب دا فلاح لگزل دا ذکر کر نور دا سبا راجی بزیب زیبان دا صفتون دا جنت دی تاثر شپ ثواب دا ہدایت دا قرآن ان الذين كفروا سواء عليهم انذرتهم ام لم تنذرهم لا يؤمنون عنوان دا آیت سرے زجر دے پا کافرانو باندے چا کفر کی پا کفر نادی سرا دا عنوان دا آیت دے اور دویم آیت کی اور پسی بیا تخویف دے دی دا پارا تخویف زجر و تخویف کی فرق مختی رو بیا دے ربط مختی سر سرے دے ربط تضاد وئی ربط تضاد ضد شیچ ذکر شندام یا مناسبت ہی کنا اللہ شاوت تبینو بیزداد یا مخیل ایمان بالقرآن سرہ ہدایت و فلاح حاصل شوان وہ سوئی چھ انکار دا قرآن سرہ عذاب حاصلی گی نے انکار دا ایمان سرہ بالکل ضد دے عذاب چرے دادا المفلحون سرہ بالکل مقابل دے دی طرف تے تضاد دے قرآن کریم کی دا طریقہ آمانا ذکر کی دا مومنان اور کافران اور پس ذکر کئی ذکر کی دا کافران اور مومنان اور پس ذکر کئی داول قرآن کریم نذیرم دے نو بشیرم دے گا نیچے بشیر دے نو بشارت دا مومنان ذکر کئی کہ نذیر دے نو تخویف دا منکران ذکر کئی دغت تناسب دریب آیا اول سر پورا ہے بیا کافران خلق آغاسل کی دو قسموں مقابل دائم مومنان مخکنوں یو اخکارا کافری باطنی و ظاہری کافر دے دے بالکل مقابل لے دا المتقین دیو جنا دا مقابل مخ کی راوڑے تقابل مخ کی سر اخکارا دے کا اور پسے منافق دے نو داغت تقابل دا مخ کے مومنان سردو مخکاران نائے رسو ذکر کر بیاتا فی پما قول بانے نکی وین نے دے ویلے ذکر دوارو پما بین کے بالکل تضاد دے نزید خبزید بانا تفکیقی نہ کر دا مستقل خلق ان الذین کفروا
دائن پا کلام کی دا تاکید دا پارے دا دفع دا وہمون و دا شکون دا پارے علم فساد کی لکلی دا دلتا انولی راوڑ دے کیریشی دا خلقو سے شکی یا دا کافران اخبر شکی چر امونگم جنتیان یو امونگم نیکان خلق یو اللہ تعالیٰ در شک در رفع دا پارا لفظ دا ان روڑی دا تاکید چی شک پاتے نشی لکا خبر ہوئی اور ہے غسم بائے خلق شاید سیکولر خلق ہوئی سیکولر سی بی دینا اگر یہ مومنان و کافران کی فرق نشتا ٹول انسانان دی انسانان اور دا انسانیت خدمت کوئے ہوئی دی مومنان کافران یو شے گنی کر دا سے خلق و درد دا پار ان پکار دے ان دا شک دے لرے کا کفرو کافرے متن لغت کی دلالت کی پٹوائی اصل لغت سے ہوتا ہے زمیندار اسمک کی دانی پٹینو کافر ہوتا ہے عجب الکفار نبات دارنگی کفارتہو کفارتن کفرنا دا ٹول دے معنی سر تعلق لری اب عرف دا اہل لغتو کی لغوی معنی دا خود دیتا عرف ہوئی گا آگی کفر صدی کافری دا نعمت پٹول پنا شکر سرا نو کفر آئی بیانا شکر تو ہوئی نو دارنگی ددی پا دی عرف کے بلا معنی عرفی صد لغت والو اگر مطلق انکار نو مطلب دا ہے دا کفر پا لغت کی دری معنی دی نفس پٹول دا نعمت پٹول پنا شکر ہے دارنگی انکار کول کدا حق انکاری کدا باطل انکاری دا معنی قرآن کریم کی ذکر تو نا شکر پمانا بانے میں ذکر ہے لئن کفرتم ان عذابی لشدید سورہ ابراہیم وم کی وئی نا شکر موکڑا اور پمانا دا مطلق انکار بانے دا قرآن کریم کی دی صورت بقرہ کی براشی 255 ومن یکفر بالطاغوت ویؤمن باللہ یکفر بالطاغوت سمانا انکار کو طاغوت نام انکار مانا لغوی شو گا یا ابلیس انی کفرتو بما اشرکتمونی انی کفرتو زمون کرم دائن شتا صلی اللہ صلی شریک ولم ظلمان دا خود کفر معنی لغوی قرآن کی مزیبت استعمال شو لغتاً دا شریعت پہ اصطلاح کی کفر دا ایمان مقابل لے اسنگا مقابل لے انتا کی تصدیق دے اندر انکار انکار کو دہر غسیل نشی رسول اللہ علیہ وسلم پہ راتل کری امونتا یقینا نارسی دلی دائیو سڑے نمائی دیتا کفر حقیقی ہوئی دیتا موجب دا کفر دا سکارو کی چی موجب دا کفری کفر حقیقی احکام و بجاری کی جہت ارتداد ہوئی اسلام خلاف نور کارونا لیکن پر شریعت کی کلا کلا ترک عمل تم کفر ویلے ترک عمل ایدم کلا کفر ہوئی ناغی تا کفر حکمی ہوئی امام بخاری اہل بابی خرے باون کفرن دون کفرن کتاب الایمان کی ہوئی اشان ہے کہ کفریات ٹولیا شان مگاڑا پر ایک کفر کے بعد اخکت کفر راضی سمانا ٹک دا عقیدہ دا کفر نشت انکار ولیکن ترک دا عمل کرے نو پا بعضو کی پایا مانے دا کفر حکم دے
صراحتاً لک ترک الصلاة متعمداً. حدیث دیباب کی ڈیری چاچ منز قصدن پر خود ندبان حکم نہ کفر دے. نو علماء کے اختلاف دے سو کہ آیت کفر حقیقی ہوئی چی بس دے مرتد شو خدت جدا شو, و اکثر ہوئی نہ دے تو کفر حکمی ہوئی. قرآن کریم کے دس اطلاقات دے ایمان مرادی, ایمان اطلاق راضی پا عمل نو دا کفر اطلاق مرادی پا عمل دا کفر. سراج المنیر تفسیر کی لکھی خطیب کفر سلور قسمہ دا تقسیم دے. کفر یو دے نفس انکار نہ منل بس اغوت آدم تصدیق ہوئی. دویم کفر جحود, جحود دے بیا سخ انکار, اور جحود اور انکار دے چھپائے کہ جب ہم استعمال کی مکی ترک تصدیق و بزر. کفر جحودی دائے چھ بجب ہم انکار کے, بل کفر عنادی علم اشتچ داشی حق دے لیکن دے عناد دوجنا دائے پا حقانیت بانے قرار نہ کئی, او بل دے کفر النفاق او کار دوسرا دی. منگوائیو کافر قرآن کریم کے دا مادہ 1550 کرت را گئے اور پائے کہ دیر و زینو کی آغا اسباب و کارون دا کفر ذکر دی. آغی لمن نم یخلے نواقض الایمان دا 10 نواقض تاسو و فقہ کی معلوم ہے کنا 10 پسبانے ماتی دانگ دا ایمان و دا توحید نواقض میں ذکر کنا دل دامات ذکر کری بتفصیل شپیتا نواقض دی دا ایمان اور پر تفصیل دا آیتون سلام بیا پاگے دویم کتاب کے ذکر کری نواقض الایمان. اغسی بس حاصل دا ہے کہ اللہ تعالی عمل ذکر کری اور حکم دا کفر پکڑی دیتا ہوئی نواقض الایمان. ایمان مات سے بس وائے کفر رہا دی آیت کے دا کفرون میں اسم مراد دے ذکر اعتراض رائی دی آیت مانا خدا کہ ان الذین کفروا یقینا آکسان چی کفر اکڑے دیں دی سگئی رسول ایمان نروڑی سواؤن علیہم انذرتہم لم تنذرہم لا یؤمنون. اور ڈیرو کافران کو ایمان راوڑے دے گا. مفسرین میں عدت مراد دا کفر نا کفر عنادی ضدی دے. تفسیری کبیر کے مئی مدارک کے مئی ابن کثیر مئی حلق جائی حق پٹی انکار کی دا حق نہ پینات سرا جحود سرا داولے کو لفظ عام سے کر دے کفر مطلق ہوں گے مقید کو دا قیدر کل کل یو لفظ مطلق ذکر شی لیکن رستو قرینہ راشی دا یا تخصیص دپارا نہ پائے قرینی سر بے خاص کو قرینے دار چ سوان علیہم انذرتم ام لم تنذرهم انذار فائدہ نہ اور کی قرینے دار لا یمنون شدی ایمان نہ روڑی تو دلیل شدید ہے کہ کفر انادی مراد دے کا دا قرینے پر بنا معنی تخصیص راضی خیر دے دا مطلب نہیں کہ کافر سڑے اور سر ایمان نہ روڑی دا قسم نہ روڑی دا قسم اولی خاص رل بالذکر قرآن کریم تقابل کئی مخ ذکر کا مومن کامل نو ذکر کی کافر کامل. مومن کامل آنے چران کفر سے امید نشترے شک کے ناراضی نو کافر کامل دارے چدن ایمان امید نشترے چر ایمان نہ روڑے
دا تقابل در تقاضا کی سواء علیہم انذرتم ام لم تنذرهم چاہولی شدا مخی دا ان دا پارا خبر دے اور رسول لا یؤمنون حال دے یا بل خبر دے ورقول دانی چھ سواء علیہم دا مینس کی جملہ حالیہ دا اور رسول لا یؤمنون چلے دا ان دا پارا خبر دے سواء علیہم سوا خدے مصدر نو کہ حال شی برابر خبر نہ کرے خبر شی الذین وانا خدے حمل نکی کرے جواب دار دا مصدر مبنی دے دا پار دا فاعل مستوین سوان بمانے مستوین مستوین علیہم الانذار آدم الانذار سوا لفظ قرآن کریم کی ویش کرت رہے وہ دا پاس شل یو دیکھئے دا سوا دا وسط پمانا کرا گلے سورہ صفات کی زبندوس کے سوائے جہیم مانی مینز جہنم نور زین ٹولو کے سوا پمانے مستوی دے انذرتم ام لم تنذرهم دیکھ اول کے وہ حمزہ استفہامیہ دے ادویم حمزہ خود باب افعال دے ولیکن دلتا استفہام غرض نے تپوس کول مطلب نے ذکر کم دے چھ حمزہ سر بیا ام راشی ام داد استفہام پزے کے نے استعمالی تپوس دبارہ بلکہ دیکھی دا سوان دا تاکید دا تسویت دا پارا دا حمزہ و ام راغلے بیا دا دوارا فعلونی چیزت پمانا مصدری سر مراد دی فعل کل ذکر شی مانا مصدری مراد دی اور دا فاعل دے دا سواءن دا پارا سوان پمانا مستوی دے گنا مستوی اس میں فاعل دے نا فاعل غاڑی مستوین علیہم انذارکا یا ہم وعدم انذارکا دلتا دا امزاو دا ام بخپل مانا نکے معنی دا استباس رہے کے کہ برابر دے پدی بانی یرول استادی لراؤں نہ یرول استادی لراؤں انذار و عدم انذار دی تیوشان سواء علیہم دینی سواء علیکم دیو جندت دتا استدلال دے سوگنا کی چدا سے کسانو تبیان نبی سلم دعوت والے کو تبلیغ صلح کو دا سے کسان کمون تمعلوم شیدہ زدیان دی بیا دعوت تبلیغ بورتا نکو سفیدہ نشتا اللہ فرمائی اغیدہ فیدہ نرسی تا دا خورسی تو دعوت کو دعوت فیدہ رسی کہ خلق منی ہو کر مانی ذکر سوان علیہم میرے علیہ کہنے بھی نبی تے خطاب نہیں کرے سورت شعراء کی او سلشپک دیرش کی بعض منکرین ویلو سواء علینا منتصا خبر برابر دا اتقائی علینا ویلو دا ذکر جا کافرانو دائی مقصد سو کہ پواس کولو کی منتصفیدن نرسی کنا دا مغی ویلو ستا پواس کی سون لنا او عستا اب لم تک من الواعظین نائم دا اقرار کو چستا آواز من لسفیدہ نور کی دلتم اللہ آ خبر کی چی دید استا انذار سفیدہ نور کی واتم علیکہ نہیں ویدی انذار یری ورکول تو ہی مطلقاً علماوی انذاروی اعلام ما تخویف دا فرق دے دے انذار و تخویف تخویف یرول توئی انذار صرف یرول تنوی خبر ورکول سرد تخویف نا اعلامات تخویف سمانا کہ اسرے شاہ تصرف یرول کی کہ جہنم تبزیگ ورے خواہ
ندی سڑی تخویف کو خو انذار نہ نکڑے انذار ہوئی دیتا چھ مسئلہ اور تو کا چھ دا مسئلہ دا ادا قرآن دے دا اللہ کتاب دے دا بمانی کرنی منی نو جہنم تبلرشے ندی تا انذار ہوئی قرآن و داریں گے رسول چرے نذیر و بشیر دے صرف مخوف نہ دے یراور کون کے قرطبی و سر بل قید ہم لگو لے انذار آزے کے استعمالی کی چھ تخویف سرا زمانہ فراخ ہے فرصت ہی چدا سڑے زان بچ کی دا عذاب نہ اور پر تخویف کی دا لازم نہ کہ فرصت بھی ہو کہ نہیں دیدے کہ بے سوال ہو چھ اللہ تعالیٰ کو قرآن اور انبیاء و تدو صفات ورکڑی انذار و تبشیر دلتے تبشیر والی ذکر نہ کا بشرتم لم تبشرم انذرتم لم تنذرم بشارت ذکر نہ کا اکتفاء اکڑا پہ انذار دائی جواب دار ہے کافران دسر اہل بشارت خودی نہ کا ایل سشی بشارت ورکی او وجم پدے کی دادا چھ انذار خم معاصری انذار معاصری خاص کر پا مقام دینا دیانو کے نو کل چھ معاصر چھ انذار دیا غفید نکی نو بشارت ہو بدری قولائن نکی نازک ترک مقایستن یہ ترک ہوئی مقایستن نو پرے کی اشارہ دیتا چھ انادی کافر چی دیتا انذار شتا اگر چھ فیدہ والا نہ ورکی بشارت قانون والا ورکاو مال سے بشارت سری بیا فرمائی لا یومنون ہر گلے چھ سواعون مخینا خبر شی نو لا یومنون بیا جملہ مستانفہ دا خدا بل خبر ہوں دے استناف لکی جواب دو سوال مقدر خدا تفسیر دے دپار دا سواء علیہم کسوکدائی چھ سواء خودی توئی چدا یو طرف دا بل سر برابر شی یا طرف دا دی سر برابر شی دتوئی انذار و عدم انذار برابر دی نو سمانا اگا عدم انذار چرے دا انذار پشان کرے او کن دا انذار دا عدم انذار پشان کرے دا وہم راتا ہر گلے چھ عدم انذار دا انذار پشان تیشی سمان خلق دی کتے انذار نہ کہن ہم پیسر کئی آپ آسیبان ہوئی کہنا فضل الہی چھ میسر شوت خواند ونا خواند برابر شوت نو بازی تعلیم ملایاسی چھ مات عرص برابر شیری پیس نہ پوئی گیا خواند ونا خواند برابر شوت نہ تصویہ ہے دا کم طرف نہ ہے دت لا یمنون کی اشارہ کی دیتا اقدار چھ دا انذار چرے دا عدم انذار پشان تے دے دا انذار فیدہ نہ اور کئی دا ماننے چھ عدم انذار پشان دے انذار دے ذکر لا یمنون دا خلق ایمان نہ روڑی ایمان شرعی کب ایمان شرعی چھ مخی متقین کرے آغا نفی دا ایمان دت آغا نفی دا ایمان شرعی مراد اگر کہ بڑے زدیانوں کی یہودیان دی نسوارائی یا ابو جہل وغیرہ اگلی منگا اللہ منو منگا فلان کے منو پاہو ایمان شرعی نہ ہو کنا بیادے کہ وہ سوال دار ہے چھ اللہ تعالی خبر راک چھ داخل ایک ایمان نہ روڑی اللہ تعالی فیصلہ پر چھ داخل ایک ایمان نہ روڑی کنا یو خدا سوال لے چھ خانو اللہ پا دے رضا دے چھ داخل ایمان نہ روڑی جواب دار اخبار مستلزم در رضا دا پارا نہیں تو دے اسی خبر ورکین ندام دے نہیں چھ تب رضا ہے اللہ خبر ورکی دا آدم ایمان لیکن وَلَا يَرْضَى لِعِبَادِهِ الْكُفْرَ سورہ زمر کی ہوئی پر یہ رضا نہ دیکھا باقی دا اخبار چرے دادے پہ اعتبار دا علم و دا تقدیر
اور دی مخاطب دی شرعن و شریعت کی دنیا کے انسانان مخاطب دی ایمان روڑے انادی سڑے مخاطب دے اور ایمان چ نہ روڑی دا خو تقدیری مسئلہ دا اد تقدیر علم خو مونږ سره نشته کا ہر گلی چې نشته نو مونږ دا فیصله نشو کولی چې خلق مبارکه الله مقرر کړي چې ایمان نه روړي مونږ له سره بیان کو نا سړې بالخصوص مونږ ته نه معلوم چې عاقبت سره تقدیر الله سے کړي ختم الله على قلوبهم وعلى سمعهم